أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم نشرح لك صدرك؟ نہیں کھول دیتا اسا تینو سینہ تیرا. ووضعنا عنك وزرك. آیا اسا تیرے اتوں پار تیرا. الذي انقض ظهرك. کڑکائی سی کمر تیری. وفعنا لك ذكرك. اچا کر دیتا اسا تینو ذکر تیرا. ان مع العسر يسرا. اوخ دے نال ضرور سوکھ بھی ہے. ان مع العسر يسرا. ضرور اوخ دے نال سوکھ بھی ہے. فاذا فرغت فانصب. جد تو ویلا ہوویں تد مشقت کر عبادت وچ. وإلى ربك فارغب. اپنے ربی والے دل لا.